اج ہے جی 10 محرم، مولوی صاحب نے اتھے لائی وی ہے سبیل۔ بعد اس نے اپروں چان کے چھاورا، ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو جی۔ رنگت اس نی تساں چیک کرو تے اور بوٹیاں تساں چیک کرو، ماشاءاللہ۔ اور اتھا جیہڑیاں سبیلاں لگیاں ہوئیاں، او جگہ جگہ لگیاں، تے عوام اتھا آئی رہی ہے، پانی پی رہی ہے۔ فائنل اس ویلے میں پہنچی آیا جی ڈڈیال شہر وچ۔ تے ڈڈیال شہر نی تساں صورت حال چیک کری کنو جی، اتھا پورا ایمبولینس نا بندوبست ہے، تے نال ہی پاس تک پولیس نی بھاری نفری اتھا موجود ہے۔ جلوس کے آگے اور پیچھے ہماری نفری ہوگی، وہ جلوس کے اندر کوئی گاڑی داخل نہ ہو۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ جی موسم جیہڑا ہے جی اج صحیح تپنا پیا، دھپے لایا، کوئی جھاڑ نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے، یعنی کہ اج موسم جیہڑا ہے جی او صحیح گرمی آلا ہوسی ہے۔ ساڑے گرائیں نی بنی پر منجھاں آئیاں ہوئیاں اتھے نہانے واسطے، تے باقی اساں تکنے اس ویلے بتکاں، اے وی آئی گیاں جی اتھے پانیاں وچ نہانے واسطے۔ ماشاءاللہ، اللہ خیر ہی کرے، اے تاں ہن ٹھنڈیاں شنڈیاں ہوئی رہیاں۔ اساں تاں اسے تے دھپے چ تپنے پے آں، تے باقی عوام کماں کاجاں پر وی جائی رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ جی، آپ سناؤ، صحتاں؟ اللہ نا شکر۔ کدھر جائی رہے ہو؟ کمے پر۔ اج چھٹی نہیں؟ اج چھٹی ہے، ویسے دکاناں پر جاساں۔ اچھا، دکاناں جاسو، سیٹنگ وغیرہ کرسو ہے۔ ہاں۔ اور سناؤ؟ الحمدللہ۔ کتھے آ دکان؟ دکان پلوٹا۔ پلوٹا۔ کیہڑی دکان ہے؟ نیو بابر الیکٹرانکس۔ الیکٹرانک نا سامان ملنا ہے۔ ڈشاں وغیرہ بھی ٹھیک کرنے ہو؟ اج کل آلے پھر ہوسن سسٹم۔ ہاں، کیمرے، ڈشاں، اس طریقے نال۔ کیمرے کیہڑے؟ کیمرے آئے، آئی پی جیہڑے کیمرے آ، گھر جیہڑے لانے۔ ہاں، گھر، دفتراں وچ، پلازیاں وچ تساں لائی سکنے ہو۔ ماشاءاللہ، صبح نے ٹائم جیہڑا ویو ہے جی، او تے بہت ہی خوبصورت ہے۔ اس ٹائم جیہڑی ہونی نا آلودگی، او تھوڑی گھٹ ہونی، کیونکہ ٹریفک جیہڑی ہونی ہے، او تھوڑی ہونی ہے، جس نی وجہ سے سارا گراں جیہڑا نظر آئی رہیا جی، او وی صحیح صاف ستھرا نظر آئی رہیا، میلا نہیں نظر آئی رہیا۔ اج ہے جی 10 محرم، اور تساں کی 10 محرم نے دن نی روٹین چیک کراساں کہ 10 محرم ساڑے گراں وچ کس طرح بنایا جانا ہے۔ کیا آیا تاں اساں تکو ہے مولوی صاحب نے اتھے لائی وی ہے سبیل، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھاک۔ اور سناؤ؟ سب خیر خیریت۔ اج 10 محرم ہے۔ اج 10 محرم ہے جی، پانی دا بندوبست کیتا ہے۔ ٹھیک ہے۔ تے سبیل لائی ہوئی ہے جناب، ہر مسافر نوں جناب دے رہے ہیں، آنے جانے والے نوں، ساریاں نوں جناب۔ ساریاں کی دے رہے ہیں۔ ہاں، اللہ دے راہ ہی دے رہے ہیں جناب۔ ماشاءاللہ، اساں تکو جی نا سسٹم جیہڑا رکھیا ہے نا، او ٹھنڈا ٹھنڈا رکھیا ہے، اسی برفو والیاں بوتلاں پئیاں تاکہ پانی جیہڑا ہے جی او ٹھنڈا رہے اور گرم نہ رہے۔ جی۔ کیونکہ اپروں وی گرمی پینی پئی ہے، تے پانی عوام جا پینا پسند کرنی ہے، پھر ٹھنڈا پسند کرنی ہے۔ جی۔ تے صدر ہوراں نی سپلائی کری رہے۔ جی۔ صدر ہوراں وی تعاون کیتا جناب۔ اچھا، ماشاءاللہ۔ ثواب نا کم ہے جی، دشودا موکل ہے، شربت پیالی جانے عوام کی، دل خوش ہویا ہے، انہاں نال کلیجے ٹھڈے ہوئے ہن۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ تے کل کتھے سو، کل لبھے ہو؟ عثمان پر اللہ خیر کرا تے اللہ خیری نال گزارا۔ آمین، آمین۔ نکیاں بڑیاں نا۔ پوری سپلائی چ سینا سانی وچ مکائی تے جاسو نا؟ انشاءاللہ۔ مکائی تے، مکائی تے پیالی سارے عوام کی، نکیاں بڑیاں سارے پیالی تے مکائی تے جاساں۔ تے باقی میں تکی ہے جی، نکے اج وی اتھے کم کری رہے۔ کل وی نا نکیاں ماشاءاللہ بہت ہی اچھا کم کیتا سی، تے اج وی اتھے لگے، تے اج نکے آئے نا تھوڑے ایکسٹرا وی اتھے آئے ماشاءاللہ۔ گرائیں چوں نکلی تے اس ویلے میں آئی گیا جی سملوٹھا موڑ پر۔ ساں تک عوام اپنے کماں کاجاں پر جائی رہی ہے، تے اور دکاناں جیہڑیاں ہیں جی، او آلموسٹ ہی ساریاں کھلیاں، تے اور عوام اپنے کماں کاجاں ہی بزی ہے ماشاءاللہ۔ اتھا دکاناں جیہڑیاں ہیں جی، او 10 تو 15 ہی ہیں اور مصروف بازار ہے جی۔ میں آخیا جتھا تساں گرائیں نی صورت حال چیک کرائی، اتھا بازار نی صورت وی حال چیک کرائی، بازار نی صورت حال کیا ہے۔ اتھا وی تساں تکو سبیل وغیرہ لگی ہے، پیاسیاں کی اتھا پانی شانی پلایا جائی رہیا، تے اساں تکنے سو عوام اتھا جا پانی پی رہی ہے جی، او بہی تے پی رہی ہے ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، ٹھیک ٹھاک ہے۔ اج سبیل لائی نے؟ جی ماشاءاللہ، کل وی لائی سی تے اج وی لائی۔ کل میں ادھر آیا کونی آ، تے تساں نہ آئے، تساں نہیں ٹائم دیتا یا اپنے پورے پر ہوئے اگر سے۔ تے ہن مسے اساں چاول ہی نال دیساں تے عوام نی خدمت کرساں۔ تے چاولاں دیگاں وی ماڑے کول بنیاں ہی آں۔ جی۔ ماشاءاللہ، میں 10 کلو چاول تے چوزا 6 کلو بائی نا، تے غلط نہیں کرنا۔ دینا کون ہے؟ اللہ نی ذات۔ ٹھیک۔ تے اللہ کا چوری نہیں کرنی۔ چلو جی، اللہ برکت پائے اس کمے وچ۔ تے سوہنے طریقے نال سارا کم کرساں۔ تے مہربانی کری سارے سنگی دوست جتنے وی تھے ہو، تھوڑا ساتھ دیو، غلط نہیں ہونا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تقریباً ماشاءاللہ سارے کل وی آئیے جی ٹینکیاں دو ترے اساں لائیاں۔ اج وی کوشش ہے لاساں۔ اتھا تساں عوام کی سدیا یا عوام اتھا آپو ہی اسی ہے؟ آپو وی اچھنے تے کچھ سنگیاں دوستیں بلایا جی۔ ذرا دعا واسطے آخیا ہوسی نا۔ دعا واسطے آخیا ہن، دعا کرساں، تساں تکسو سب کچھ۔ کیا دیر ہے؟ اللہ خیر کرے۔ بس۔ اے یاسر تعاون کرنا کوئی نہیں، اے یاسر جا جانا۔ جڑا نا، اے تکو نا جی، اس نے بھی حصہ اس بایا وا۔ تے اے وی اچھا بندہ ہے، تے ساڑے نال ساتھ دینا اے وی۔ اتھا مطلب بازار آلیاں ساریاں حصہ بایا ہویا سی؟ ساریاں نہیں بایا، کچھ دکاناں آلے پار سمانی سٹور آلیاں دتا ہوا حصہ، تے یاسر دتا سی۔ تے باقی ماشاءاللہ سارے ہی کلوز ہیں۔ ملی جلی تے کری رہے ہو۔ ملی جلی تے۔ باقی تساں کی جلنے آں جی، اتھے ہی ٹینٹ ہے، پر تساں چیک کرانے آں، اتھے دیگ کسے تیار کیتی جانی ہے جی۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جو ماما ٹینٹ سروس پر موجود ہاں۔ اچھا، او دیگاں تیار ہوئی گئیاں؟ جی ہاں۔ کتنیاں دیگاں آئیاں؟ بھیا، کوئی 30 ک دیگاں۔ 30 اک دیگاں آئیاں۔ ہاں۔ تے کتنیاں تیار ہوئی گئیاں تے کتنیاں رہی گئیاں؟ او 10 دیگاں تیار کیتیاں۔ 10 تیار ہوئی گئیاں تے باقی 20 رہی گئیاں۔ ہاں، پچھلے ٹائم۔ مین کہ پوری دیہاڑی نے آیا نا؟ ہاں، پوری دیہاڑی نے۔ ٹھیک ہے، تے کیہڑے چاول اس وچ؟ اے چاول مٹھے، بریانی، چھولیاں آلے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، اس وچ چھولے والے جائی رہے، ماشاءاللہ۔ تساں انہاں رنگت تکو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، تازہ تازہ کم ہوئی رہیا جی، فریش فریش۔ اے دیگاں جیہڑیاں ہیں جی، اے تیار ہوئی گئیاں، دو دمے پر لگیاں ہوئیاں، تائی کہہ فل تیار ہے استاد، اس نے اپروں چان کے چھاورا، ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو جی، رنگت اس نی تساں چیک کرو تے اور بوٹیاں تساں چیک کرو، ماشاءاللہ۔ اے بریانی ہے؟ اے بریانی۔ اے ہن تیار ہے؟ اے تیار ہے۔ دمہ شمہ لگسی اس پر؟ دمہ اے تیار ہے۔ اے تساں تکو جی دوسری۔ اے چھولے۔ اے چھولیاں والی ہے جی۔ ماشاءاللہ، اس نی تساں رنگت چیک کرو، پتہ نہیں چلنا پیا کہ اے چھولیاں والی ہے یا گوشت والی ہے۔ ماشاءاللہ، اس نا جیہڑا ذائقہ ہوسی نا، او گوشت والا ہی ہوسی ہے۔ علی، یا تکنے سے پتہ لگی رہیا کہ واقعی اس اندر چنے پے ہوئے اور فل فریش تازہ مال اتھا تیار ہوئی رہیا جی۔ اکھاں نے سامنے۔ تساں چاول چیک کرو جی، چاول نی لمبائی چیک کرو، ماشاءاللہ۔ کتنا بڑا چاول ہے۔ یہ کوئی اسپیشل چاول ہے؟ چاول ہے۔ نا چاول ہے، بس۔ سٹیم۔ کیاں کہ اساں گھر جے بنانے، انہاں نے سائز جیہڑا ہونا چھوٹا ہونا ہے، او بڑا نہیں ہونا۔ کنا سٹیم چاول ہے نا، مٹھیاں کی پکیاں ہوئی ہیں، یہ ہر چاول ہونا ہے۔ اسپیشل چاول ہے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ تساں چیک کرو، یہ دیگ جیہڑی ہے جی فل تیار ہوئی گیا، تے اے دیگ جیہڑی آئی سی ہے بریانی والی، اے فل تیار ہے۔ او تاں جیہڑی دیگ ہے جی، او وی دمے پر لگی ہے، تے باقی اساں ٹپ چیک کری، ٹپ اتنے جیہڑے ہیں جی، او ست سو اٹھ جیہڑے ہیں جی، او اس ویلے چاولاں کی بھگوئے ہوئے، مطلب کہ چاولاں کی بتر شتر لائی رہے، صاف شاف کری رہے انہاں کی۔ چاول دھوئے تاں پھر او صاف ہوئی جانے، پھر گندے نہیں رہنے۔ ست تک ادھر ہے، تے باقی ٹپ دو جیہڑے ہیں جی، او ادھر وی ہے۔ تاں پھر اندازہ کری سکنے ہاں کہ اج چاولاں نا آرڈر کتنا آیا، مٹھیاں تے سلونیاں تے بریانی چھولیاں، کوئی میں چاول اج بچیا کوئی نہیں، ساریاں اتھا آرڈر موجود ہے۔ بڑا نائک جیہڑا ہے جی، او ادا ہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے؟ اذان۔ کیا جا سوں؟ خادم آباد۔ خادم آباد۔ اج ابو کتھا ہے؟ ابو گئے ہوئے دیگاں دے۔ اچھا، دیگاں دینے سے گئے۔ کتنیاں دیگاں کھڑیاں نے؟ پہلے دو۔ دو کھڑیاں نے۔ میں سمجھا گھر ستے ہوئے اج۔ اج تاں جاگنے والا دیہاڑا آ۔ جی۔ تساں اتھا دیکھ بھال کری رہے ہو؟ جی۔ یا تساں وی نال جانے ہوئے؟ میں اتھے ہی ہاں۔ تساں اتھے ہی ہو؟ جی۔ باقی شاپر جیہڑے ہیں جی، او انہاں پیک وغیرہ کیتے، ظاہر ہے ہر بندے کی دینے۔ تے پھر اس واسطے شاپر بنائے جانے، ظاہر ہے شاید ہن بے تے کھولی تاں نہیں سکنے۔ اس نے اندر سلونے چاول وی پے ہوئے اور اس بعد مٹھے چاول وی پے ہوئے، اور چاول تقریباً ہوسن جیہڑے جی او کلو نے کول کال ہوسن۔ اتھا وی شاپر بنتے ہوئے، اے دفعہ وی شاپر بنتے ہوئے۔ تاں تقریباً ماڑے خیال ہے اک دیگے وچوں 40، 50 ڈھیریاں نکلی چھیاں۔ یا اس سے زیادہ بنی جانیاں؟ ہاں، 50 اے اپنے پر ہن تھوڑا بہت زیادہ بنی جانیاں، زیادہ۔ اے 50 نال جا اساں بنانے آں، 50 ڈھیریاں ساڈے۔ فائنلی دیگاں شیگاں تیار ہوئی گیاں جی۔ ہن اتھے بہنے نی سیٹنگ کیتی جائی رہی ہے، جیہڑی اتھے عوام ایسی ہے دعا وچ، او اتھے بہی سکنی ہے۔ اور نال جنہاں کی چاول شاول کھوالے جاسن، انہاں واسطے اتھے سیٹنگ کیتی جاسی ہے۔ نال عوام کی شاپر وغیرہ وی دتے جاسن۔ لو جی، فائنلی ہن چاولاں کی کڈی تے ٹپا کی بہیا جائی رہیا۔ ہن انہاں کی کھسن ہے، اگے جیہڑا آرڈر ہے۔ ماشاءاللہ، تساں چاولاں نی رنگت تکو، انہاں سائز تکو، ماشاءاللہ بہت ہی پیارا ہے جی۔ گڈی وی آئی گیا کھڑنے آلی، جیہڑی کھلتی نا جی، او بالکل اگے سامنے کھلتی ہے گیٹے نے۔ اے تک گڈی جائی رہی ہے جی، ماشاءاللہ چاول کھڑی رہی ہے۔ مختلف علاقیاں ایریاں چوں چاولاں نے آرڈر آئے۔ اے جیہڑا آرڈر آیا جی، ڈڈیال نی طرفوں آیا، ادھر ہن جائی رہے لانے واسطے۔ اگے جیہڑے ہے جی، او کافی آرڈر لائی آئے، تے باقی جو ہے کافی آرڈر رہی گئے شامی تک۔ شامی نے 6 بجے تک اے آرڈر لگے ہوئے۔ تقریباً دیگاں جیہڑیاں اج دئی رہے نے جی، او 30 سو 40 دئی رہے، 8 سو 12 تاں ہوئی گئیاں، تے باقی رہی گئیاں 20 سو 25۔ یا اللہ پاک، ہم سب کا مل کر بیٹھ کر اس کام کو اپنے اندر قبول و منظور فرما۔ آمین۔ جتنا بھی ذکر و اذکار کیا گیا، نیاز فاتحہ کی، اس کو اپنے پاک اندر قبول و منظور فرما۔ آمین۔ اس نیاز کا ثواب حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام سے لے کر آج تک جتنے مسلمان ماں گوری دنیا خانے کو چھوڑ کے جا چکے ہیں، تمام کے ارمان کو خوش کرے، قبول و منظور فرما۔ آمین۔ تمام کی بخشش فرما۔ تمام کو جنت الفردوس میں اعلیٰ عرش و مقام نصیب فرما۔ آمین۔ خصوصاً حضور علیہ الصلوٰۃ والسلام کے وسیلہ جلیلہ سے اسلام، اس طعام کا ثواب بالخصوص شہدائے کربلا حضرت امام حسن۔ فرما۔ ہن دسی اساں بعد چ جائی رہے ہیں۔ اسلام کا سوال تھا، عام کا سوال بھی، خصوصاً حضور علیہ الصلوۃ والسلام کی کتاب کے اندر نذرانہ عقیدت کا تحفہ میں ہدیہ قبول و منظور فرما۔ آمین۔ کے وسیلہ جلیلہ سے حضرت آدم علیہ الصلوۃ والسلام سے لے کر آج تک جتنے بھی مسلمان مرد عورت اس دنیا فانی کو چھوڑ کے جا چکے ہیں، تمام کے ارواح قبول و منظور فرما۔ آمین۔ خصوص شہدائے کربلا حضرت امام حسن حسین رحمۃ اللہ قبول و منظور فرما۔ یا اللہ پاک ان کی قربانی کو اپنی پاک نظر قبول و منظور فرما۔ یا اللہ پاک ہم سب کو دین اسلام کے لیے ہر طرح کی قربانی پیش کرنے کی توفیق عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک اس نیاز پاک کے تمام خصوص، یا اللہ پاک گھر میں اپنی رحمت کے گھر میں قبول فرما۔ فائنلی دیگا چوں چاول کڈی تے ٹرے چ بائی جائی رہے، تے عوام کی ہن اتھا تقسیم کیتے جاسن جی، اے چاول نیاز نے۔ تے عوام ساں تکو جی ہن چاول شاول کھانے چ مصروف ہے۔ روٹھا موڑ سوں نکلی تے اس ویلے میں آئی گیا جی اپنے خادم آباد بازار۔ اتھا ساں تکنے سو کافی رش وغیرہ کیاں کہ اے ساڑے گرائیں نا، ساڑے علاقے نا مین بازار، اتھا جیہڑی سبیلاں لگیاں ہون جی، او جگہ جگہ لگیاں ہون، تے عوام اتھا آئی رہی ہے، پانی پی رہی ہے اور پلانے والی جیہڑی ہے جی او وی زیادہ ہے۔ تے باقی اس ویلے میں جو موجود ہاں جی خادم آباد مسجد نے بالکل سامنے موجود ہاں جی۔ خادم آباد مسجد وچ 10 محرم نا پروگرام جاری ہے، عوام اتھا جیہڑی ہے اس محفل وچ شامل ہونے واسطے۔ اے محفل جیہڑی شروع ہوئی نا جی، او جے مسے مسے شروع ہوئی ہے یا سٹارٹنگ ہے۔ عوام نا جیہڑا رش ہے جی، او تھوڑا عوام نا جیہڑا رش ہے جی، اس ویلے سبیلاں پر اور نیازاں پر ہے۔ ایک سبیل اے تک لگی ہے، تے ایک او تک لگی ہے، تے ایک سو اگے لگی ہے۔ باقی بازار نی صورت حال اے ہے کہ بازار جیہڑا جی بند ہے جی، او 80% بند ہے۔ اے ساں تکنے سو دکان بند ہے، اے تک بند ہے، اس تو اگے ساں چلے جاؤ تو او تک بند ہے، بینک وی جیہڑا ہے جی او وی بند ہے۔ کیونکہ بینک جیہڑی ہے جی او سرکاری اج چھٹی ہے، تے باقی کچھ لوکاں جیہڑا ہے جی اپنے طور پر دکاناں جیہڑیاں ہے جی او بند کیتیاں ہوئیاں۔ تو خادم آباد سوں میں نکلتا ہاں تے ڈڈیال نی طرف جیہڑی اساں، تے اس ویلے میں موجود ہاں جی راستے وچ۔ تے بازار ہے جی تروٹا، ماشاءاللہ ساں تروٹے نیاں رونقاں تکو تے اتھا وی عوام سبیلاں لائیاں تے عوام کی پانی تقسیم کری رہے۔ اتھا جا پانی دتا جیہڑا جی او دودھ آلا دتا جیہڑا۔ ان کے سبیل وچ انہاں بایا جی دودھ، ماشاءاللہ۔ عوام نی صحت نا بھرپور خیال رکھی رہے، ماشاءاللہ جی۔ انہاں دا ہن گیلن جیہڑا ہے جی او پورا ہی مکائی رہیا تے اس نے اندر انہاں بایا اج تخ ملنگا وی۔ ذرا گرمی نا تخ ملنگا جیہڑا ہے جی او اندر ضروری ہے۔ ایہہ گل ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ ناں کیا ہے؟ فیصل۔ فیصل، اتھاں نے رہنے والے ہی ہو؟ اتھے رہنے والے۔ کوئی کم کاج وی کرنے ہو؟ او باہر دکان ہی درزی۔ اچھا، پار درزیاں نی دکان ہے۔ ساریاں اتھا ملی تے سبیل لائی ہے۔ سبیل ملی لائی ہے۔ ٹھیک ہے یار، کس کس نی طرفوں اتھوں لائی جائی رہی ہے؟ جی؟ کس نی طرفوں لائی جائی رہی ہے؟ پورے بازار نی طرفوں لائی جائی رہی ہے یا؟ اے ساریاں دکاناں نی طرفوں اپنے جتنا چندہ اکٹھا ہویا نا سارا۔ چلو ٹھیک ہے، کل وی لائی سی یا اج ہی لائی نے؟ اج، اج۔ اج ہی لائی ہے۔ ٹھیک ہے، شامی تک انشاءاللہ رہسی ہے۔ جی ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ۔ جیسا کہ تساں تکیا ہوسی جی، جا جا بازار محلے گرائیں وچ سبیلاں لائیاں گئیاں۔ تے ماشاءاللہ تروٹا بازار وچ وی سبیل لائی گئی ہے۔ تروٹا بازار سوں نکلی تے اس ویلے میں آئی گیا جی زمان چوک ڈڈیال۔ ماشاءاللہ اس نیاں تساں رونقاں چیک کرو جی، اتھا اج رش جیہڑا ہے جی او تساں کی گھٹ نظر آئی رہیا ہوسی ہے، کیاں کہ اج ہے جی چھٹی۔ تے عوام اکثریت دکاناں جیہڑیاں اتھا بند کیتیاں ہوئیاں، 50% جیہڑیاں ہیں جی دکاناں او بند ہیاں۔ باقی او پاس تکنے ہوسو جی سبیل لگی ہے امام حسین لائف لائن فاؤنڈیشن نی طرفوں، ماشاءاللہ اتھا او عوام کی پانی پلائی رہے۔ میں جائی رہیا ساں ڈڈیال نی طرف، تے میں ہے چلو تساں کی زمان چوک نا ویو وی چیک کرائی اوڑنے۔ ماشاءاللہ بہت ہی پیارا ویو ہے جی، عوام اتھا آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے۔ ظاہر ہے عوام فروٹ سبزی دا اتھوں کھڑنا ہی ہے۔ باقی کچھ عوام جیہڑی ہے جی او ڈڈیال نی طرف جائی رہی ہے، تے اساں وی ڈڈیال نی طرف جاساں۔ کیا عوام تساں تکنے ہوسو جی نیاز چاول وغیرہ کنی آئے، عوام بزی ہے کیونکہ انہاں نی بیکری اج کون نہ ہوئی رہی، تے او اج کالاں شالاں لگے ہوئے تے رابطے کری رہے۔ اج تاں رابطہ میں بڑے دورا تک ہوسی ہے۔ آج رابطے بند ہے۔ اج بند ہے؟ آج رابطے بند ہے، گرمی بڑی ہے۔ اج گرمی بڑی ہے یا سروس بند ہے؟ سروس بھی بند ہے تے گرمی بھی بڑی ہے۔ اور دوئے کم کٹھے نال ہی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ تابعدار۔ ماشاءاللہ۔ صحت ٹھیک رہنی نا؟ گرمی تو نہیں نا؟ گرمی کوئی نہیں ہے، گرمی برف پینی ہے، وہ باہر پٹے پر برف پینی ہے۔ اتھا پیسی نا برف، زیادہ دھپ پینی ہوسی نا۔ ڈڈیال کون گئے ہوئے؟ ڈڈیال؟ نہ، نہ، تساں جاؤ، دیہاڑی لاؤ۔ نہ، میں جلیا ویسے پھرنے واسطے، میں ادھر ہوئی اچھنا۔ تو فائنل اس ویلے میں پہنچی آیا جی ڈڈیال شہر وچ۔ ڈڈیال شہر نی تساں صورت حال چیک کری کنو جی، اتھے پورا ایمبولینس نا بندوبست ہے، تے نال ہی پاس تکنے پولیس نی بھاری نفری اتھے موجود ہے۔ ہنگامی صورت سوں نمٹنے واسطے پولیس نی جیہڑیاں گڈیاں ہیں جی، او دویاں تو نفری تساں تکی کنو جی اتھے کتنی زیادہ۔ اے جیہڑی نفری اتھے موجود ہے جی، اے انٹری پوائنٹ پر موجود ہے۔ کچھ پولیس نی جیہڑی نفری ہوسی نا جی، او ادھر اگے وی موجود ہوسی، باقی جتھے جلوس ہوسی نا، تاں اے نفری جیہڑی ہے جی، پھیلی جاسی ہے اگے پچھے، تاکہ کوئی بازار وچ ناخوشگوار واقعہ پیش نہ آئی جائے۔ ساڑے نال موجود ہے جی ٹریفک پولیس نے افسران وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے، شکر ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا نام ہے جی؟ شبیر۔ شبیر ہے، فقیر۔ تساں؟ عبدالعزیز، انچارج ٹریفک پولیس ڈڈیال۔ اج سارے انتظام جڑے آئے، او ڈڈیال شہر چ ہی ہے؟ ہاں جی، جی، ڈڈیال ہی ہے۔ جلوس کے حوالے سے۔ جلوس کے حوالے سے اور چکسواری سے بھی نفری ٹریفک کی آئی ہوئی ہے۔ جی۔ اسلام گڑھ سے۔ الحمدللہ، مینجمنٹ ٹھیک ہے۔ ٹھیک ہے، باقی انتظامیہ بھی ہے، اے سی صاحب بھی ہے، ایس ایچ او صاحب بھی، ڈی ایس پی صاحب بھی، باقی بھی انتظامیہ موجود ہے۔ انشاءاللہ اس حوالے سے کوئی پرابلم نہیں ہوگی۔ جلوس کے آگے اور پیچھے ہماری نفری ہوگی، وہ جلوس کے اندر کوئی گاڑی داخل نہ ہو، وہ ہم نے ڈیورشن لگا دی ہے، جو گاڑیاں آئیں گی وہ اس طرف سے گزر جائیں گی۔ جلوس میں ہم کو گاڑی داخل نہیں ہونے دیں گے۔ جلوس کہاں سے شروع ہوگا، کہاں ختم ہوگا؟ جلوس ادھر سے یہ ون وے سے شروع ہوگا اور امام بارگاہ تک جائے گا۔ یہ جو دہانے والی گلی ہے، وہاں سے وہ اندر ہو جائے گا۔ ماشاءاللہ، ڈڈیال چ سیکورٹی انتظام جڑے ہیں جو او تے بہت ہی پیارے۔ او پار اساں تکنے اس جتھا انتظامی افسران موجود ہے جی، اتھا اساں تکنے اس سول ڈیفنس افسران بھی موجود ہے جی۔ ماشاءاللہ، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا نام ہے پاپے نا؟ قیصر علی۔ کیا جا سوں؟ ڈڈیال شہر۔ ڈڈیال شہر۔ 14706۔ السلام علیکم۔ سنو۔ قاسم سنگھ۔ کیا جا سوں؟ ڈڈیال سے۔ ڈڈیال سے۔ تساں جی؟ محمد آصف، ڈڈیال۔ مین کے سارے جو تساں آئے ہو جی، وہ ڈڈیال نے ہو؟ جی، جی۔ تو اج اتھا انتظام کری رہے۔ السلام علیکم۔ مرشد اور بیٹھے ہوئے کہتا میں آیا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ جی، الحمدللہ۔ اج اتھا ڈیوٹی دے رہے ہو؟ جی، ماشاءاللہ جی۔ تے کس حوالے نال دے رہے ہو؟ 10 محرم دے حوالے نال دے رہے ہیں اور بھرپور طریقے نال اساں اچھا پرفارمنس کرساں، خیال رکھیا جاسی۔ تو بیسیکلی کم کیا ہوسی اساں؟ اساں نا کم جتھے اساں ڈیوٹی لگی جاسی، اس پر اساں کور کرساں انشاءاللہ۔ تو اج ڈیوٹی سائیں کیا دتی گئی ہے؟ حالے اساں نے افسر آئی گئے بڑے، تو او اساں ڈیوٹی دیسن۔ اچھا، اس طرح جو سسٹم ہویا نہیں ہے کہ تساں ڈیوٹی کیا کرنی ہے؟ اوکے، ہوئی گئی ہے۔ خالی جد تساں سدیا نے؟ نہیں، نہیں، نہیں۔ جی۔ ڈیوٹی جاری ہوئی چکی ہے، لیکن اساں کی اگر لایا جاسی واپس۔ اچھا، جو مختص کیتیاں جاسن کہ اس جا تساں ڈیوٹی کرنی ہے۔ ٹھیک ہے جی، باقی تساں ٹیم وچ کتنے اک بندے؟ اساں 15 بندے ہیں۔ 15 بندے، تو 15 بندے اتھا موجود ہیں؟ جی بالکل، دو چار بندے ادھر پار گئے پانی پینے واسطے، لیکن اپنے اپنے ڈیوٹی پر کچھ گئے تھے، کچھ اساں اتھا ڈیوٹی تے جلوس نال۔ ٹھیک، تو باقی ہن جلوس ہی کیا دیر ہے؟ جلوس نال ٹائم ٹیبل والے نہیں ہے ایشو ہے، لیکن عوام اور اچھے لگے۔ نہیں کہ تساں تیار ہو فل؟ جی الحمدللہ۔ ہاں، تو جی پولیس والے نی گڈی بھی اتھا آئی گئی ہے۔ دوستو، تساں ڈڈیال شہر نے انتظامات تکے ہوسن کہ اس جلوس واسطے انتظام کیا اتھا ہے کیتے گئے۔ تو باقی اگر اساں ڈڈیال شہر نی صورت حال چیک کرو، ڈڈیال شہر جڑا ہے جی، او آلموسٹ ہی سارا بند ہے، کوئی دکان تساں کی اتھا کھلی ہوئی نظر کونی اچھنی ہوسی ہے۔ ادھر پلازے تساں تکو ہے، اے سارے بند ہے، ادھر پار تساں پلازے تکو او بند ہے، ادھر پچھے دکان تکو ساریاں دکاناں جڑیاں ہیں جی او بند ہیاں، کوئی دکان تساں کی اتھا کھلی ہوئی نظر نہ اچھنی ہوسی ہے۔ اس تو اگے تساں چلے جاؤ، ادھر جی صورت حال ہے نا جی، او بھی سیم ٹو سیم پچھے جی ہے۔ او بازار جڑا ہے جی آلموسٹ ہی سارا بند ہے۔ اتھے ہی ڈڈیال شہر وچ تساں تکو جی سبیل وغیرہ بھی تیار کیتی جائی رہی ہے۔ اسی تیار جڑے کرنے والے جی او ساڑے پاپا ہے، خادم آباد سوں ہے۔ ماشاءاللہ، ایک سیف ہے جی تے ایک پاپا نوید ہوئے۔ ہاں پاپیو، سپیشل خادم آباد سے چھٹی تے اتھا ڈڈیال آئے ہو۔ میں بڑی سا محنت کیتی ہے۔ ماشاءاللہ، سب کچھ ہن نال ہی دودھ بن گیا، روح افزا، چینی جڑی ہے جو انہاں مکس کیتی ہے، تے ہن دیسی دودھ منجھاں نا، منجھاں نا، گائیاں نا؟ اپنی منجھی نا۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، اساں تک شربتیں نی رنگت سوئے سونا گلابی ہونا پیا۔ جتنا دودھ تساں زیادہ بن جاسو، اس نا رنگ جڑا ہے جی، او گھٹنا جاسی ہے۔ ماشاءاللہ، اساں تکو جی اس نی رنگت کیا جی ہو گئی ہے۔ اے ہن پنک ہوئی گیا جی، گلابی ہوئی گیا۔ اگر اس نے اندر ایک اور بوتل پئی جائے، ایسا جا پنک رنگ ہے نا، او بھی چینج ہو جاسی، چٹا ہوئی جاسی ہے۔ 10 محرم جلوس نی آمد ہوئی چکی ہے جی۔ ایسا تکنے سرکاری گڈیاں جیڑیاں، او پچھے پولیس آلیاں نی گڈی بھی آئی رہی ہے۔ تو اس بعد 10 محرم نا جلوس بھی آئی رہیا۔ جی ماڑے دوستو، فائنل اس ویلے میں آئی گیا جی اپنے گھر۔ اج اساں کی پورے دن نی روٹین چیک کرائی ہے 10 محرم۔ تو باقی اس ویلے دیہاڑی نا ٹائم ہویا جی، دھپ صحیح پخی گیا، تو موسم جڑا ہے جی اج صحیح تپنا پیا۔ تو باقی اج نی ویڈیو دوران اگر کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تو معاف کرے۔ تو بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔